ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. عزیزان محترم و منی قابل احترام مات و گہاراں، خوش نصیباں ہما انسان کہ خدا آیانا قرآن گوشدارگ ءِ توفیق دنتے اور بہترین اللہ ءِ نعمتانی تہا انت ہما انسان کہ آیانی دل ءِ توکا خدا فکر آخرت پیدا کن اور دین ءِ محبت آیانا نصیب کنتے۔ دنیا یک ہنچیں چیزے کہ دنیا اور ہرچی کہ دنیا ءِ توکا موجود ایں، اللہ تبارک و تعالی دوستاں را بھی داں، دشمناں را بھی داں، کافراں را بھی داں، مومناں را بھی داں۔ لیکن دین یک انچیں چیزے کہ سوائے وتی دوستاں دگرے آرا نہ دنت۔ تو ہر مردمے آرا کہ تو دیندار بگندے، دین ءِ گوما محبت کنوک بگندے، دین ءِ خدمت کنوک بگندے، بسمجھ کہ آ بندہ خدا آرا دوست ایں۔ باقی یکی ءِ دنیاداری ءِ سرا، یکی ءِ مالدار بیگ ءِ سرا، یکی ءِ خوشحالی ءِ سرا اے فیصلہ مکاں کہ اے ہم خدا آرا دوست ایں۔ راست ایں کہ اللہ رب العزت دینداریں مردمانا ہم دنیا ءِ توکا وتی دنیوی نعمتانا نصیب کنتیں، لیکن معیار نجات اور معیار محبت خداوندی ہمیشی کہ آیانی توکا اللہ دین ءِ محبت پیدا کنتیں اور دین آیانا نصیب کنتیں۔ خدائے دسترخوان ءِ سرا گبر، آتش پرست، بت پرست، خدائے ذات ءِ منکر، بے دین، بلکہ خدایا را بد گشوکیں مردمانا بھی اللہ تبارک و تعالی کدی دروازگا رزق ءِ بند نہ کاں اور آیانا بھی رزق داں اور ہمینچو دنتے کہ آ زیادہ غلط فہمی توکا مبتلا ایں اور سمجھنتے کہ مئے طریقہ صحیح ایں۔ وقتی کہ خدا دشمنانا ہم چنڈے نان وتیگا دنتے، گڑا دوستانا چہ پیما محروم کنت؟ سعدی شیرازی فرمائنی، اے کریم کہ از خزانۂ غیب، اے کریم کہ از خزانۂ غیب، گبر و ترسا وظیفہ خور داری۔ اے اللہ، تو ہنچیں سخی اور کریمی ئے کہ تئی غیب ءِ خزانہ ءَ چہ گبر بھی نان ورگایاں، بت پرست بھی نان ورگایاں، ترا بد گشوک بھی رزق ورگایاں۔ آیانی دسترخوان تو پتاتانا، آیانا تو محروم نہ کتا۔ اگرچہ ترا زاہ دئیگایاں، ترا بد گشگایاں، تئی نبی آرا بد گشگایاں، تئی قرآن آرا بد گشگایاں، لیکن تو آیانی گناہانی وجہ چہ آیانی دروازگ رزق بند نہ کتا۔ دوستاں را کجا کنی محروم، دوستاں را کجا کنی محروم، تو کہ با دشمناں نظر داری۔ اے اللہ، تو وتی دوستانا چہ پیما بے رزق کت کنے، چہ پیما تنگ و خوار دارے، حالانکہ تو وتی دشمنانا بھی محروم نہ دارگائے، وتی دوستانا چہ پیما بے محروم کنے۔ شرط ہمیشے کہ دوست کہ ہستی وتی پاد توکا استقامت پیدا بکاں۔ خداوند ذوالجلال مردمارا کم رزق کنتے کہ لیکن بے رزق نہ کنت۔ اور اے پہ عقل نہ، یکی سمجھی من وتی قابلیت و وتی عقل زورا چے دولت جمع کتا، منا خدایا قابلیت داتا، من وتی قابلیت و علم زورا چے چار پیسہ پیدا کنگایاں، اے بھی غلط اے۔ مزنیں مزنیں اہل علم، مزنیں مزنیں صاحب ہنر، مزنیں مزنیں قابلیت داریں مردم دنیا توکا ہنچیں ہستنت کہ آ شد مرگایاں، اور ہنچیں مردم کہ وتی نام نبشتہ کنگ نزاننت بادشاہی کنگایاں۔ مولانا سعدی فرمائنی، بہ ناداں آنچناں روزی رساناد، بہ ناداں آنچناں روزی رساناد، کہ دانا اندراں حیران بماناد۔ نادانیں مردمانا، بے سمجھیں مردمانا، بے عقلیں مردمانا اللہ تعالی ہمے ڈولا رزق و روزی دنتیں کہ دانا اور عقل مندیں مردم مزنیں مزنیں حیران کہ چہ کجا چے رزق ورگیں۔ حقیقت اشی، ومن يتق الله، ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب۔ کسے اگر خدا ہا چے بترسے، وتی خانہ دل توکا خدا خوف پیدا بکن، يجعل له مخرجا، اللہ آئی تنگی اور مصیبتا چے درائے راہ پچ کنتے، تنگیاں چے در کہتے، بزگیاں چے در کہتے۔ ويرزقه من حيث لا يحتسب، اور ہما خزانے چے غیبے گا یارا رزق دنتے کہ آئی وتی جند گمان نبی کہ من ادا چے ہم روزی رسی۔ یک لطیفہ گوستگیں بزرگاں بیان کتا، فرمائننتے کہ یک شخص عاقل، دانا، ہوشیار، صاحب ہنر، قسمت انچو خراب اتے کہ آ میتگ توکا آئی گزارا نبی، آئی را کار نرسے، آئی ہنر و قابلیت درو بیکار بیتا۔ تو آئی گوشت کہ من وتی قسمت آزمائینگ واسطہ دگہ یک شہریا رواں۔ پادا روگا سفر کنانا یک دو روچا رند گندی کہ ہمیں کشک سرا یک شخصے روگیں اور آئیارا ہرے گونے، ہما ہرے سرا یک ہرجینے، اے کپ آ کپا ہما ہرجین پر ایں۔ اشی آئیارا گو تو کجا روگا ئے؟ گوشی من فلاں شہرا روگا ئے۔ چیا؟ گوشی منارا گندم گونے، رواں اودا بہا اش کناں۔ گوشی ہمینچو گندماں کہ دوئیں نیمگا ہرجین ہرے پراں؟ گوشی نا، دوئیں نیمگا ہرے ہرجینے، گندم نیاں۔ گوشی گڑا چی آں چے؟ گوشی اے یک نیمگے ما گندماں اور دومی نیمگا ما سنگ مان کتا۔ گوشی تو ہرارا کشتا، اے سنگ تو چیا مان کتگا؟ گوشی تو نزانے پارسنگ لوٹی۔ اگر یکی نیمگا گندم بباں، دومی نیمگا ما ہچ مان مکناں، اے نہ اوشتی کپی بنا۔ آئی سنبھالگے واسطہ ما ڈوک مان کتا۔ گوشی اڑے او عقل کل، تو ہر کشتا، اے سنگ ضرورت نے، ہمیں گندما نیم بکاں۔ نیما اے کپا کاں، نیما اے کپا کاں، ہرے بوجا بھی سبک بھی اور ہر آرام سرا روتے۔ گوشی یار چونیں شریں تجویزی تو گو۔ سنگ منگ کشتا، ہمیں ڈولا وتی مان کتنتے، ٹھیک کتا۔ اے پدا جست کتے، تو یار چہ کار کنے؟ تئی بلڈنگ چنچکاں؟ گوشی منارا شپ کئیت شام نہ۔ گوشی بلڈنگ ءِ جستا منی کنے، من خوار بزگاں، منی لوگا چراگ روک نبی۔ گوشی گڑا منی ہما سنگ شرتراں، چی عقل منا نہ لوٹی تئی۔ اے تئی پیما ما ہم انچو خوار بیاں، سوت نان بیاں، منا برو وتی راہ گر، برو، مو رویت کنتی پدا دومی نیمگا سنگا چی پر کتا، منا بے عقلی وتی قبول۔ بہ ناداں آنچناں روزی رساناد، بہ ناداں آنچناں روزی رساناد، کہ دانا اندراں حیران بماناد۔ عزیزان محترم، اللہ رب العزت دنیا کہ ہستیں وتی دوستا را بھی داں، وتی دشمنا را بھی داں، لیکن دین یک ہنچیں نعمتے اللہ تعالی صرف دوستانا نصیب کنتے۔ خوش نصیباں ہما انسان کہ خدایا دین دولت شانا نصیب کتا۔ خوش نصیباں ہما انسان کہ اللہ آ وتی قرآن اور وتی اسلام دولتا چی آیانا مالا مال کتا۔ پروردگار ذوالجلال فرمان کنتی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان والہاں، شما ایمان آرت، وتی اعتقاد صحیح کتاں۔ شما من اللہ سر ایمان آرت کہ من وحدہ لا شریک آں۔ شما منی وجود ءَ را منتا کہ خدا ہستیں، حالانکہ شما منا نہ دیستا، حالانکہ شما منا نہ دیتا، اور پدا بھی شما منی سر ایمان آرتا۔ اور ما ہمے چیزا لوٹاں کہ بندہ منا نہ دیستا اور منی سر ایمان بیاراں۔ منی فرشتہ اش نہ دیتگاں، منی فرشتیانا بہ منا۔ قبر عذاب اش نہ دیتا، لیکن آئی ءَ را بہ منا۔ مردگانی دوبارہ زندگ بیگ نہ دیستگے، لیکن آئی سرا اعتقاد بکنا۔ اولی گویا کہ سورت قرآن پاک سورہ بقرہ، آئی توکا اللہ تعالی فرمان کنگئیں، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ، هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ اللہ تعالی فرمائنیت، ذلك الكتاب لا ريب فيه۔ اے کتاب قرآن مقدس کہ ہستیں، ہما کتابے کہ ایشی خدا جانبا چی بیگا ہچ شک نیستیں۔ اے اللہ کلامے۔ هدى للمتقين، ہدایت نصیب کنتی اے کتاب ہما مردمانا کہ آیانی سینہ توکا تقوی چراغ روشنی۔ آ کیا؟ الذين يؤمنون بالغيب۔ آ ہما مردماں کہ آیاں غیب سرا ایمان آرتا، بے گندگا ایمان آرتا، مشاہدہ چہ بغیر ایمان اش آرتا۔ من اللہ را نہ دیستگے لیکن منی سرا ایمان اش آرتا، منی فرشتہ نہ دیتگنت، منی فرشتیانی سرا ایمان اش آرتا، جنت و دوزخ نہ دیتگاں لیکن جنت و دوزخ سرا ایمان اش آرتا۔ ہر مردمے کہ بگندی نی ایمان بیاریتی، اللہ فرمائنی، آئی ایمان را من قبول نہ کناں۔ سبحان اللہ۔ ہاں۔ کسی بگندی نی ایمان کاریتی، آئی ایمان قبول نہیں منی گورا، منی گورا ایمان ہمائی قبول ہیں، یؤمنون بالغیب۔ سکرات وقتا یک کافرے درست گندی، جنت بھی گندی، دوزخ بھی گندی، فرشتے بھی گندی، درستیں چیزانا گندگیں۔ اے ودی اگر آ ایمان بیاری، آئی ایمان قبول نہیں۔ یک گنہگارے مسلمانے کہ سجیں زندگی توکا توبہ نہ کتا، مست بیتا گناہانی تہا، سکرات وقتا، وقتی کہ تمامی غیبیں چیزائی دیما ظاہر بینتی، اے ودی اگر آ توبہ بکنتی، آئی توبہ خدا قبول نہ کن۔ فرعون غرق بیگا لگے دریائے توکا، موت چمے دیما ترگا لگے، اور ہما واری گوشتی کہ لا الہ الا اللہ، ایمان آرتی۔ اللہ فرمائنی، الآن وقد عصیت، نی ایمان کارے، ایمان نی تی قبول نبی۔ خدا لوٹی کہ منی بندہ بغیر چیزے گندگا منی سرا ایمان بیارنتے، منی ہبرانی سرا یقین بکننتے، ایمان ہمایانی معتبر ہے، ہمایانی ایمان آرا من قبول کنا۔ تو عزیزان محترم، تو اللہ تبارک و تعالی فرمائنی کہ اے ایمان والیاں، شما ایمان و آرتا، وتی اعتقاد و درست کتا، وتی عقیدہ و صحیح کتا۔ باز افسوس ہبرے کہ ڈنی قوم مردم، یورپ مردم، آنی سمجھگایاں کہ مئے معاشرہ خراب ایں، آنی زانگایاں کہ ما اے لادینی سیلاب توکا تباہ بیگیں، اے عریانی اور فحاشی مارا تباہ کتا۔ آنی سوچگایاں کہ ما اسلام طرفا بیائیں، لیکن افسوس ہے کہ اسلام حامل مسلمان وتی مسلمان گوشگا شرمائننتی اور آ گوشنتی ما ایشیا یلو بدییں، ہمایانی راہ برو۔ شرم ہبرے واقعی کہ مسلماناں وتی مسلمان گوشگ سرا شرم محسوس کنگا نہ، بلکہ آیانا فخر محسوس کنگ لوٹی۔ مرچی یورپ آرا سوائے تباہی دیگہ چیئے سامنے؟ اشانی وتی جند ترقی، اشانی وتی جند ایجادات، اشانی گٹا لوپانی، اشانی عذاب گویا کہ تباہی سامان کہ اشان وت اڈ کتگاں۔ اے ہرچ کوششی کنگایا امن بحال کنگ واسطہ، اشانی ہر قدمے کہ امن واسطے آ اشانی بجائے امن آرگا اشانا یکدم بد امنی اور تباہی طرفا برگیں۔ اے پریشان ہے کہ ما چی بکنیں۔ تو عزیزان محترم، یک قوم تا وقت تک کہ خدائی اصولانا قبول نہ کن، آ وقت تک کہ دنیا توکا چین اور سکون زندگی بسر نہ کن۔ آئی را کدی سکون زندگی نصیب نہ بی۔ اے ظاہری چمک دمکانا اشانا بل۔ تو سمجھے اے آرام توکایا، اے بنگلین توکایا، اے اے سیانی توکایا، 10 10 موٹر اشانا ہستیں، بینک بیلنس اشانا ہستیں۔ اے منا ترا چے گنتر خوار اشانا ہچ سکون نیستیں۔ زیادہ پریشان ہے۔ اشانا شپا آرام نہ روچا آرام۔ اے خدا عذاب توکا گرفتارا۔ انچو کہ مردم یک کافرے قبرا را برو بچارے کہ سمبہینتا دتک پیما گنبدیں تو کارخانہ ایں تو اور آئی کنارے سرینا حوض سردیں آپے گا، شپا بجلی لائٹ ہم روکیں کہ تہار مبی جاگا، لیکن اے سربرے بیکار ایں۔ نہ سربرے لائٹ کارک ہے، نہ سربرے سنگارک کارک ہے، نہ اے سردیں آپ حوض اشی کارک ہے۔ پرچے کہ اصل چیز کہ استے قبر توک ایں اور قبر توک آسا چی پریں جہنم گا سوچگیں، سربرے فائدہ چی؟ فرمائنیتے، از بیرون چون گور کافر پر حلل، از بیرون چون گور کافر پر حلل، واندرون قہر خدائے عز و جل۔ ظاہرا اے مثل کافر قبر پیما خوشنما شمارا گندگ کائنت، لیکن اشانی دلانا شما نزانے کہ اشانی دل توکا بے آرامی اور تکلیفا چی پر اشانی دل، اشان سکون نہ رسگے۔ ہنچیں یک معاشرت ایشاں بنائینتا اے بدبختاں کہ جنک وتی نیمگا، جنین وتی نیمگا، مرد وتی نیمگا، چک وتی نیمگا، ہر کس کہ ہستی وتی حال توکا گرفتاریں، ہمدردی یک دگری گوما ہم اشانا نیستی۔ لیکن اسلام ہمارا یک ہنچیں معاشرہ دات کہ مرچی ما شما اگر آئی قدر را بکنیں اور مسلمان مرچی اگر بسمجھنتے کہ چونے معاشرہ مارا نصیب کتگے، تو یقین بزانے تا کہ ما اگر آئی سرا عمل بکنیں تو ما ہمدا دنیا توکا جنت بیں۔ اللہ تعالیٰ فرمائنی، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین۔ خداوند ذوالجلال صاف لفظانی گوما فرمان کنگے کہ منی رسول آیگا چہ پیسر اے دنیا سری گمراہی توکا ات۔ آ چشیں گناہے نیست ات کہ حضور آیگا چہ پیسر دنیا توکا نیست ات۔ جوا اشانی توکا ہستا، شراب نوشی اشانی توکا ہستا، قتل و خونریزی بازار اشانی توکا گرم ات۔ جنینا را و ہچ عزت نیست اشانی گورا۔ جنین آدما را اسلام ءَ چہ پیسر معاشرہ ءِ توکا ہچ مقام نہ بیتا، ہچ درجہ نہ بیتا۔ یعنی حالت یہ بیتا، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا۔ ہر وھدی دائی آتکا یکے ءَ را حال داتا کہ مبارک بہ بی کہ تئی لوگ ءَ جنین چکے پیدا بیتا، تو ایشی ءِ دیم چو تاپگ ءِ پیما سیاہ ترتا۔ ہنچو پریشان و غمزدہ بیتا کہ منی لوگ ءَ جنکے پیدا بیتا۔ یعنی معاشرہ ءِ توکا جنین ءَ را ہچ عزت نہ بیتا۔ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا۔ دیم اشانی سیاہ ترتا بیتا غماں چے، نی ہمے فکر توکا بیتا کہ من چتو بکناں کہ مصیبت ءَ وتارا چے دور بکناں۔ گڑا اشیارا آرام نہ بیتا، سکون نہ بیتا، تا وقت تک کہ ہمے جنین چکی وتی نہ برتا، قبرستان ءَ کل نہ جتا، زندہ ہاتی کل داکے نہ کتا۔ اے معاشرہ بیتا، ہچ مقام نہ بیتا جنین آدم ءَ را۔ پرچی کشتگش؟ چیا کشتگش؟ زنڈیں مردماں اے واسطہ کشتا کہ اے کہ مزن بیتے، ما زاماتے بداریں، ما و شرمندہ بئیں۔ مزنیں مردماں، پیسہ والے مردماں غرور ءَ چہ وتی کشتگ انت۔ اور غریبیں مردماں اے واسطہ کشتگاں کہ زہریں کرگ ءَ آپ دئیگ ءَ رودین رودین مزن کا دگری ءَ بدے بارتی۔ مردیں چکے ہستی انگت تو رودین ئے تئی پدا باسک بنی ترا را کاری داں۔ لہذا ایشی نان دئیگ مصیبتی، کجا چی نان بدینی؟ اللہ فرمائنی، لا تقتلوا اولادکم خشیت املاق نحن نرزقهم و ایاکم۔ وتی اولاد و وتی چکانا اے واسطہ مکشتاں کہ شما تنگ دست ئے، شما وار و شما بزگ ئے۔ چکے شمے باز بینت، کجا شما اشانا نان دئے؟ اللہ فرمائنی، نحن نرزقهم، پیسرا ما اے چکانا شمیگا رزق دیں اور اشانی صدقہ ءَ چہ و ایاکم نی شمارا روزی دیں۔ پیسرا ما اشانا رزق دیں، اشانی صدقہ ءَ چہ ما شمارا چنڈے نان دیں۔ نحن نرزقهم و ایاکم۔ یک جن مردے ہست اتاں، اشانا چکے پیدا بی، داکہ شیر مچگا و ہچ فکر مند نہ اتاں۔ یک روچے چکے ماتا گو مبارک بی بی، مرچی منی چکا دو دان رودینتا۔ مرد فکرا نشتا۔ اے تو چیا فکر کنے؟ نی دنتان رودینتگے چک نی مزنے، گوشی نی نان لوٹی۔ نی کجا چی بیاراں بدیانے؟ سبحان اللہ۔ نی نان لوٹی، نی شیر زمانہ شو، نی کجا چی بدیانے؟ جنین دانایا گوشتے، ہرا کس کہ دندان دہد، نان دہد۔ سبحان اللہ۔ ہما ذات ءَ کہ چکار دنتان داتا، نان بھی دنتی۔ فکر چیا کنے؟ تو عزیزان محترم، تو من عرض کو شمے خدمتا کہ اے یکی مسمجھے کہ من وتی قابلیت ءَ چہ یک دنیا حاصل کناں، ہنچو کہ بدنصیبیں قارون ءَ گوشتگ ات۔ وقتے کہ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام آئی ءَ را گوشت کہ اے قارون، خدا ءَ ترا را بے شمار مال و دولت داتا، خدا ءِ راہ ءَ خرچ بکاں۔ چی چے گوشے؟ خدایا داتا؟ خدا ءِ نبی و تو ئے، تئی لوگ ءَ شپ کئیت شام نے۔ خدا ءِ نبی و تو ئے، تئی لوگ ءَ شپ کئیت شام نے۔ انما اوتیتہ علی علم عندی، منی علم، منی قابلیت و منی فہم ءَ چہ منی دولت کمائینتا۔ خدا ءَ آسمان ءَ ٹنگ نکتا، منی لوگ ءَ نہ ریتکگی۔ ہنچو کہ مرچیگیں زمانہ ءِ مسلمان نادانی بھی جواب دینت۔ اللہ رزق دا، لیکن اللہ یک بہانہ یے سرا دا۔ اگر اللہ بلوٹی بے بہانہ بھی دا۔ لیکن اللہ دنیا بہ اسباب سرا ایر کتا۔ ہنچو ہم خدا چک پیدا کت کاں، لیکن گوشی نکاح بکنے تا ما شمارا اولاد دیں۔ ہنچو بھی خدا بالکل دنتی، بے پت و بے ماتا بھی خدا انسان پیدا کت کنتی۔ مثال زنڈیں حضرت آدم علیہ السلام، نہ پتے ہاں نہ ماتے۔ صرف مردینا چی بھی خدا کہ ہستیں پیدا کت کنتی۔ آ حضرت آدم چی خدایا حوا پیدا کت۔ مردین مبی، صرف جنینا چی اولاد پیدا کت کنتی اللہ تعالی۔ آ حضرت عیسیٰ علیہ السلام کہ مریما چی پیدا بی، آئی را پت نیستی۔ چو دنیا توکا نمونہ اللہ پیداشتا کہ من ہر چیز سرا قادراں، لیکن قانون ایر کتگی، تمام چیز با اسباب گوما ایر کتگا۔ ہر یک چیزی با سبب، با اسباب۔ خدا ترا را ادا اے جاگہ ترا ظاہر بی۔ سبحان اللہ۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام یک بری لاپا درد کو، باز تکلیف بی۔ گوشی، اے پروردگار ذوالجلال، مرچی ما سک پریشاناں، منی لاپ باز درد کنگے۔ اللہ رب العزت فرمان کو کہ فلاں کوہ سرا برو، فلاں درمان سبزیا را بزیر بیار، اشیا را گوٹ، اشی آپانا بور۔ حضرت موسیٰ علیہ السلام شو ہما درمان سست آرتے، گوٹتے، آپ وارتا، درد آرام بی۔ چیزے مدت رند ہمے دردا پدا دورہ کو۔ نی گوشتے، ہو، اے ہما دردے، اشیا نی ما زاناں۔ شو کوہ سرا ہما درمان آرتاں، جڑی بوٹی گوٹتنتے، آپ اڈ کتاں، وارتے، درد گیشتر بی۔ حیران بی، درد ہما، درمان بھی ہما، پیسرا فائدہ بی، انی درد گیشتر بیتا۔ عرض کتی، اے اللہ، اے چی خبرے؟ پرچہ منا آرام نہ بئیگے؟ اللہ تعالی فرمان کو، اے موسیٰ، آ وہدی تو منی طرفا رجوع کتگا، تئی عقیدہ منی سرا آیا، ما اگر بگشاں ہاکا را دست بجن ترا شفا رسی۔ ہنی تو سمجھے کہ اے درمان منا شفا دا، درمان توکا تاثیر ہچ نیست۔ شفا من داتا ترا را۔ ہنی تئی ذہن ہمشی کہ درمان کہ ہستے منی دردا را دور کاں۔ درمان چکا چی پیم تئی دردا را با؟ اے یک بہانے، درد دور کنوک منا۔ دو مریض اسپتال توکا داخل ہیں، دوئینانی مرض یکے، ڈاکٹر بھی دوئینانی یکے، درمان بھی دوئینانا یک پیما دئیگ بی، سچن بھی دوئینانی یک جنگ بیاں، یکے زندگ بی، یکے مری، پرچی؟ معلوم بی کہ آ اودا دگری اختیار توکا۔ درمان توکا اثر خدایا ایر کتا۔ اگر آ بلوٹی شفا دنت، اگر آ بلوٹی شفا نہ دنت۔ تو اے تمام سلسلہ خدایا وتی قبضہ توکا کتگنت۔ عزیزان محترم، ہمیں فرق مومن اور کافر۔ مومن گوشی کہ درمان من استعمال کناں، لیکن شفا من درمان نہ داں، خدا دنت۔ اور کافر گوشی من شفا ہمیں درمان دنت۔ مومن اور کافر توکا ہمیں فرق ہے اور ہمیں عقیدہ صحیح اور درست کنگے واسطہ قرآن مقدس نازل بیتا۔ تو بہرحال من عرض کنگا اتوں کہ اسلام ءَ چہ پیسر جنیں آدم ءَ را ہچ عزت نیست ات۔ اگر کجام جنیں آدمی ءِ بدقسمتی ءَ چہ اگر آ وقتا اگر مردیں آدم ءَ وفات کتا بیتا، گڑا آ جنیں آدم ءَ را حال نہ بیتا، فوراً آئی ءِ سرش ساتا، سرش ساتا، کشتگے آئی ءَ را ہما ہرانی و اسپانی بنجاہ ءَ برتا دور داتگش۔ چو مثل بنگیانی پیما نان چنڈی شی دیما دور داتگے، 10 سال عدت پورا بہ بی آئی۔ میلیں کچیلیں گدانی توکا بیتا۔ باز ذلت گوما جنیں آدم ءَ کہ ہستی وتی عدت سال پورا کتا بیتا، کسی آئی نزدیک ءَ نشتا۔ تو عزیز محترم، اے تمام چیز اسلام ءِ آیگ ءَ رند اے مقائی چیز در ختم بیتا۔ اللہ جنی آدم عزت ءَ را ہمینچو بلندی نصیب کو کہ اعلان فرمائیتی، الجنت تحت اقدام الامہات، جنت کہ ہستے مات قدمانی چیرا ترا نصیب۔ جنی آدم مقام سک بلند بی۔ جنین ءَ را قابل احترام بنائینگ بی۔ جنین ماتے ہم، جنین جنکے ہم، جنین تی لوگ بانکے ہم، جنین کہ ہستے نظام دنیا ءِ توکا کہ ہستے دنیا ءِ معاشرت ءِ توکا یک پورے حصے آئی را دیگ بیتا۔ جنین آدمانا احسان مند بیگ لوٹیتی اسلام ءِ کہ اسلام ءَ اشانی درجہ بلند کو۔ یورپ ءَ جنین ذلیل کتا، یورپ ءَ جنین آرا یک بازاری مالے بنائینتا، جنسے بنائینتا، ہنچو کہ بازار ءِ توکا ہر چیز بہا بیگیں، آیا جنین ءِ قدر نزانت، جنین آرا بے قدر کتگے۔ جنین ءِ عزت دراصل ءَ پجا آرتا تو اسلام ءَ پجا آرتا اور اسلام ءَ جنین ءِ مقام آرا بلند کتا برتا۔ اور پدا فرمائنی تی جنین آدمانا بھی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نصیحت کا فرمائنی تی کہ ہر چیزی توکا شریں بھی ہا، خرابی بھی ہا۔ شریں جنین کجامیں؟ فرمائنی، اذا نظرت الیہا سرتک، اذا نظرت الیہا سرتک، و اذا امرتہا اطاعتک، و اذا غبت عنہا حفظتک فی مالک و نفسہا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثیں، رسول اللہ ءِ فرمانیں کہ شریں جنین ہمائیں کہ وقتی آئی لوگ ءِ واجہ ڈنا چے کہ لوگا داخل بی، چماں چست کاں وتی چکانی ماتا چاریا، ہنچیں نمونہ ءِ گوما پیش کئے، ہنچیں خوش اخلاقی ءِ گوما پیش کئے، ہنچیں خندہ پیشانی ءِ گوما پیش کئیتیں کہ مردیں آدم وتی تمامیں غمانا، فکرانا، دمبرگارا بیحال کنتیں۔ اذا نظرت الیہا سرتک، ہر وھدی کہ تو وتی جنیں آدم ءَ را کہ چارے، تو جنیں آدم کہ ہستے ہنچیں نمونہ اختیار کا کہ تئی دل ءِ توکا خوشی پیدا بی۔ اور بدیں جنین ہمائیں ہنچو کہ تو لوگا ظاہر بیتے، ہاں، فوراً شکایات دفتر شروع کا۔ کجا بیتگے، تی تورما منا کشتا، پلانیا چش کتا، پلانیا چو کتا، اے دستا گوشا کن پدا لوگا چی درکے۔ لوگ ءِ توکا آئی ءَ را سکون نہ بسی۔ جنین اگر خراب ہے تو لوگ جہنم ءِ نمونہ بنی۔ شریں جنین ہمائیں عزیزان محترم کہ وتی مردین ءِ راحت و آرام ءِ کوشش کا۔ و اذا امرتہا اطاعتک، ہر وھدی کہ تو آئی ءَ را یک کاری حکم دے، گڑا تئی حکم ءِ تابعداری کنتی۔ اے تو کسانوکیں لوگ ءِ ہر یک چیزے یک مسترے ہستیں۔ اے تئی لوگ ءِ مستر تو وت ئے۔ الرجال قوامون علی النساء۔ اے لوگ ءِ مستر تو توئے، تئی جنین، تئی چک، تئی کسترپاد، اشانی حاکم توئے۔ درستانا باید ایں کہ تئی ہبرا را بزیرنتیں، گڑا بزاں اے نیک اور فرمانبرداراں۔ و اذا غبت عنہا، وقتی کہ تو لوگا چی غائب بیتے، درتکے شتے کاریا، روزگاریا، نی لوگ ءِ مستر جنین ایں۔ جنین ایں، نی جنین ءِ فرض چی ایں؟ حفظتک فی مالک و نفسہا۔ تئی مال ہمے لوگ ءِ توکا ایں، تئی تمامیں چیز ہمے لوگ ءِ توکا ایں۔ اے جنین شریں جنین ہمائیں کہ تئی مال ءِ حفاظت کنت، تئی مال ءَ را سنبھالی اور وتی جند ءِ ہم نفس ءَ را، وتی غیرت ءَ را ہم سنبھالی۔ شریں جنین ہمائیں۔ پمشکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کتا کہ اگر شما رویتا یک جنین آدمی سیر ءِ واسطہ کہ من جنین نکاح بکناں، تو لاتی رو مال چاری، لاتی رو حسن چاری، لاتی رو حسب و نسب چاری۔ فرمائنی تے، اے چیز کہ ہستاں بنیادی چیز نہ۔ بنیادی چیز چیا؟ فرمائنی تے، تنکح المرأة، تنکح المرأة لمالها ولجمالها ولحسبها ولدينها، فاظفر بذات الدين۔ جنی آدم نکاح کنگ بینتے، مردیں آدم چی چارنتے؟ لاتے رو مال چاری کہ ایشا مزنیں مالے گونے، من نکاح کنانے، ایشی مال منی دستا کئے۔ ولجمالها، لاتے رو آئی حسن و جمالا چاری کہ مزنیں حسینے، ظاہری حسنا را چاری، باطن سیرتا نہ چاری۔ اور نکاح کنتے۔ ولحسبها، لاتے روتے آئی حسب را چاری، آئی خاندان را چاری۔ آئی ءِ شرافت ءَ را چاری، آئی ءِ ہنران ءَ چاری، آئی ءِ تمامیں گویا کہ خاندان ءِ کاروباران ءَ چاری۔ اور لہتے روتی دین چاری، سبحان اللہ، کہ اے دیندارے یا نا؟ فرمائنیتے کہ اگر دین ءِ گوما مال ہم گونے، نور علی نور۔ اگر دین ءِ گوما حسن و جمال ہم گونے، ہم نور علی نور۔ اگر دین ءِ گوما حسب و نسب ہم گونے، نور علی نور۔ اگر درست ہستی دین اگر آئی ءَ را نیستی تو آئی ءَ وتی لوگ ءَ کارے، یک درد سرے وتی واسطہ کارے۔ زن بد درس رای مرد نکوست، زن بد درس رای مرد نکوست، ہم در این عالم است و دوزخ او۔ اگر لوگ ءَ مردم ءَ را شریں ہمراہے مبی، مردمے جنین، مردمے شریں جنینے مبی، تو آئی واسطہ لوگ جہنم ءَ چہ کمتر نہ۔ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ امت ءِ جنینانا نصیحت کتا، فرمائنیتے کہ اے منی امت ءِ جنین آدماں، معراج ءِ شپ ءَ من خدایا را گو کہ من رواں جہنم ءَ ہم چاراں اور جنت ءَ بھی چاراں۔ فرمائنیتے، اطلعت فی الجنۃ فرأیت اکثر اہلہا المساکین، واطلعت فی النار فرأیت اکثر اہلہا النساء۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من جنت ءَ سرک کو چارے، جنت ءِ توکا یک گشتے من کو، من چاراں منی امتانی توکا گیشتر تعداد ہمایانی گیں کہ دنیا ءِ توکا غریب و بزگ بیتگاں۔ مالداریں مردم منا کم نظر اتک، غریب گیشتر اتاں۔ پرچا مال کہ ہستیں فتنہ ءِ سببیں، الا ماشاء اللہ۔ آ خوش نصیبیں انسان کہ مالش ہستیں ہم مغرور نیاں، مالش ہستیں ہم گناہ نہ کناں، مالش ہستیں طاقت گناہ دارنت و گناہ نہ کننتیں۔ آ دگراں، لیکن اکثر ہمیش کہ کسی ءَ را خدا مال دنتیں، بزاں شراب ورگ ءَ چک و پد نبی، بزاں مردم کشگ ءَ چک و پد نبی، بزاں گویا کہ دگری لج و غیرت سرا حملہ کنگ ءَ چک و پد نبی، مال نشہ توکا خراب بیتیں، گناہ کمائنی، لہذا آئی جاگہ اودا کم مردم گندگ اتکا جنت توکا منارا۔ پمشکا حضور فرمائنی دعا لوٹی پنچ وقتا، اللہم احینی مسکینا و امتنی مسکینا واحشرنی یوم القیامۃ فی زمرۃ المساکین۔ اے اللہ، من محمد ءَ را ہمینچو روچا کہ تو زندگی داتا، خدایا منا پہ مسکینی منی روچانا بگوازین۔ منا مالدار مکن، منا دولت مند مکن۔ یک بری فجر نماز واسطہ واجہ اوشتاتگا، بلال حبشی اقامت کو، یلو داتی نماز، تکبیر نگو، شیدا لوگا شو، مردم حیران بیتا کہ اقامت بیتا، واجہ پرچے نماز ندا، جلدی لوگا چیا شو۔ پدا اودا چے واپس اتک، نماز فجر خلاص کو۔ رندا صحابیانا گوشتی کہ شما پریشان مبے، من یاد اتکا کہ دوشی یک تلاہ ٹکرے منی لوگا بیتا، تو من گو کہ چو مبی من ہمے نماز توکا بمراں اور منی لوگا چے خزانہ در بئے۔ من شو خیرات کنی، من واپس اتکوں۔ انچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسکینی گوما محبت بیتا۔ احینی مسکینا و امتنی مسکینا۔ اور اے اللہ، اے روچی کہ تو منا را موت دے، منا بحالت مسکینی دنیا چے ببر۔ منی پشپدا دن سہر و چاندی در مئے، مال و خزانہ در مئیتیں۔ ما نبیانی جماعت کہ استی وتی پشپدا مال یل نہ دیں، ما علم یلہ دیں، وارث مئے ہمایاں کہ علم ءَ را حاصل کننتیں۔ واحشرنی یوم القیامۃ فی زمرۃ المساکین۔ اور اے اللہ، منا را قیامت روچا کہ قبرا چے تو چست کنے، گو ہما ٹولی گوما منا بکا کہ مسکینانی جماعت۔ عزیز محترم، مالداراں وتی مال مبارک، بلڈنگ والیانا وتی بلڈنگ مبارک، دولت مندانا وتی دولت مبارک، مارا غریبانا محمد مبارک۔ قیامت روچا رسول گوشی کہ ما وہ مسکینانی گوما چست بیگ لوٹاں، ما دگہ چی درجہ لوٹیں عزیزاں، وقتے کہ محمد مئے گوما بی بی۔ عزیزان محترم، اے وتی کڈکانی سرا پریشان مبیتاں، وتی کڈکانی سرا غمزدہ مبیتاں۔ اللہ رب العزت کہ ہستی مئے گو شمئے دین ءَ را مضبوط بکنت، مزنیں دولت ہمائیں۔ حضرت شیخ سعدی علیہ رحمہ فرمائنی، یک شخصی توکا چند صفت قضا یک شخصی توکا جمع بیاں۔ سعدی ہما شخصی کہ اش توکا خدایا درستیں صفت موجود کتگاں۔ عالمی ءَ تو بگوش عالمی، بزرگی ءَ تو بگوش بزرگی، شاعری ءَ تو بگوش شاعری، مصنفی ءَ تو بگو مصنفی، کتاب ہم نبشتہ کتگی، صوفی ءَ تو بگو صوفی بیتا ہم، درستیں چیز اس توکا بیتگاں بیچارگے کا۔ اور مشہور بیتا تمام دنیا ءِ توکا۔ تو یک برے شیراز ءَ چہ درتک بغداد ءَ شو۔ بغداد ءَ وتی یک دوستی ءَ، آئی دوستی ءَ یکے اشکو کہ سعدی اتکا، شت درگیکتی مسیت ءَ، گوشی سعدی؟ گوشی بلے۔ گوشی اشپی تو منی مہمان ئے۔ گوشی شر۔ شپا لوٹائینتی، مزنیں پرتکلف دعوتے کتی۔ سعدی نشت۔ تگدی واقعی بیچارگا قسم قسم ورگ اڈ کتا من دینا۔ مردم بھی دیگہ نشتگا۔ وارتے کمو کہ ادا چے کمو ادا چے، گوشی، دعوت، دعوت شیراز۔ شیراز ءِ دعوت ءِ مٹ نیست، گوشی۔ شیراز آئی وتی ملک ءَ۔ ایشی ءَ گو زاناں شیراز ءَ اے زاناں شرین وا۔ اے منی ورگاں چہ شرتریں ورگ با۔ ایشی ءَ ہمے ہبر تورت۔ ایشی بیچارہ گوشی، اے چونیں کسے، اے معلوم بی بلاہے۔ بارے کروڑ پتی ایں، بارے ارب پتی ایں، بارے چی وا اے؟ طلا و نقرہ وا بارے، سور چاندی وا۔ گوشی، باندا شپ تو پدا منی مہمان ئے۔ شریں گوشی، سیمی شپا پدا پرتکلف دعوت۔ بادشاہانہ، شاہانہ دعوتے کتی۔ سعدی شیرازی نشت پدا، مردم در مخلوق نشتا۔ سعدی شیرازی دپارے ادا، دپارے اودا، دپارے ادا، اور پدا ایشی زبانا چہ درت کہ دعوت، دعوت شیراز۔ نی ایشی ءَ گو منی لیے اوپی ہبرے نہیں۔ من وتی پوٹ مٹ درو لڑینتا، ہرچی منی کمال ءَ من درو ظاہر کو، انگا گوشی دعوت، دعوت شیراز۔ عزیزان محترم، نی وتی دل ءَ گوشتے منی سر شیراز ءَ بکپی، من اے مرد ءِ مہمان بیاں۔ چارہ چی وائی؟ من ایشی ءِ مہمان بیاں کہ چی وا؟ سہر وا، چاندی وا، ورگ وا، ہمشتہ ما داتاں۔ انگا وتی شیراز ءِ ورگاں یاد کن۔ رخصت بیگ ءِ وقت ءَ گوشتے منی سر شیراز ءَ کپی گڑا من ترا گندگ ءَ کایاں۔ گوشی بلے بیا، بالکل، خانہ خانہ توست، منی لوگ تئی لوگ ایں، بیا۔ عزیزان محترم، اے تاجر بزاں یک برے اشیارا وتی تجارتی یک کارے شیراز ءَ کپی، بغداد ءَ چہ در کے تجارت ءِ واسطہ رو، سوداگری ءِ یک کارے کپیتی۔ اودا کہ رو وتی کار مارانا گشینی خلاص کنتیں، کار مار درو گشا ختم بیاں، نی یاد کیتی شیراز ءَ سعدی بھی میتگیں۔ نی رو بلڈنگ ملڈنگانی میتگ ءَ، ہما کتا بلڈنگ ءَ ہمودا رو۔ جست کنگا رو گوشی کہ ہاں، اے سعدی ءِ بلڈنگ کجیں؟ سعدی ءِ بنگلہ کجیں؟ ہاں، گو سعدی ہم شاعر گوشی ہو، بزرگ گوشی ہو۔ گوشی گڑا ادا چیا شواز کن، برو نیا شوازی کن۔ سعدی ءَ تو کائے دا بلڈنگانی توکا دوہا ءَ شواز کنے، اے نیا برو، اے نیا برو۔ اے مردا انچکیں گرگ جتا، ایشی لوگ من نیا ءَ کارٹونی بنائینتا۔ خیر بلے رواں چارانی چونی بارے۔ آتک۔ جست پرس، جست پرس، بیا بھی یک کرا۔ گیتی ہم بلوچانی پیما چپ چاگردا کنٹگانی واڑے۔ کنٹگانی واڑے چپ چاگردا۔ توکا یک کسانکیں کڈکے چوشیں گولیں۔ گوشی، ایشی سعدی۔ گوشی، بابا، سعدی شیرازی ءِ لوگ ءَ من جست کناں، گوشی، ہمیشی۔ ہمیشی؟ نی اشارے، من ادا بننداں، من وشود کشی۔ اے ہمیشی برابر سعدی ءِ لوگ ہمیشی، گوشی، او شر نی ما اتکگوں۔ دروازگ ءِ دپا بوتگ، واڑے ءَ آواز داں، سعدی، سعدی۔ چکے در کئیت ءُ گوشی، سعدی ادا نہ انت۔ کارے ءَ شتہ، بلے تو بنند، ما تگردے پچ کنیں، تو بنند، ہنی کئیت۔ ایشی ءَ گوں ما ادا نہ ننداں، من اشتاپے۔ بلے اے کاغذ ءَ گڑا بدے، سلام ءَ منیگا، چٹھی لکھی دنتے۔ او چٹھی کہ توکا رو، سعدی ءِ جنک وانندہ بی، آ چاریتی، او ایشی ءَ منی پتارا مزنیں تانہ ئے جتا۔ چے لکھتگی؟ گوشی، سعدیا شیرازیا نامت بس است۔ سعدیا شیرازیا نامت بس است، چون بدیدم خانه ات خار و خس است۔ اے سعدی شیرازی، نام تی دنیا ءَ جس کہ تا سعدی شیرازی، سعدی شیرازی، بلے ہمیشی ڈول ءِ توار دیرا وشیں۔ نی کہ من تی لوگ دیتا، چیزے کنٹگاں، چیزے کاہ و بوچاں، اے تی لوگ۔ سعدیا شیرازیا نامت بس است، سعدیا شیرازیا نامت بس است، چو بدیدم خانه ات خار و خس است۔ سعدی ءِ جنکا دی کہ منی پت ءِ سرا مزنیں چوٹے کتا ایشی ءَ را۔ پت منی بیگاہ ءَ کئے و بگوشی تو جواب چیا نہ داتا گڑا؟ دیوان نہ نندی و روگ ءَ۔ نی پشتا پدا ہمشی ءَ جواب ءَ لکھی سعدی ءِ جنک۔ براتا و دنتی گوشی برو بدے مسافرا بگو تو ندارے وقتی روے گڑا وتی جواب ءَ بر گوں گوں وت۔ ہاں، جواب ءَ بر گوں۔ چہ آواز دا گوشی تو ندارے؟ گوشی نہ من ندارے، من رو من کار بازیں۔ گوشی بلے تو ہمے کہ چٹھی لکھتا ایشی جواب ءَ گوشی بر گوں۔ ایشی ءَ کہ زو جواب کہ چارگا لگے ایشی چمانی ارس جاری بیتا۔ ہما گبرگ داں گریوگا لگے کہ نی ارس بند نہ کناں۔ چے جواب لکھتا جنکا سعدی ءَ گا گوشی، گوشی قافلہ رفتند ما ہم می‌رویم، قافلہ رفتند ما ہم می‌رویم، از برای چند روزه ای بس است۔ سبحان اللہ۔ قافلہ رفتند ما ہم می‌رویم، از برای چند روزه ای بس است۔ گوشی قافلہ پد و پیش لاتی شتا، لاتی بار بستگاں، ما ہم ہمانی دمبا پیداگیں۔ تو اے چار روچے واسطہ ہمے ساہت بس ایں، ادا دگہ چے بلڈنگی ما اڈ بکنیں؟ مسافر خانہ و ہمینچو بس ایں۔ قافلہ رفتند ما ہم می‌رویم، قافلہ رفتند ما ہم می‌رویم، از برای چند روزه ای بس است۔ گریوگا لگے۔ واقعی گوشی صحیح۔ تو عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دعا ایں، اللهم احینی مسکینا و امتنی مسکینا واحشرنی یوم القیامة فی زمرة المساکین۔ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گوں مسکینانی گوما محبت بیتا، گوں غریبانی گوما محبت بیتا۔ حضور انور صلی اللہ علیہ وسلم ءِ کرا صوبا خزانہ اتکا ایر بیتگاں، بیگاہ ءِ وقت ءَ یک آنہ نہ بچتا، درو تقسیم کتگنتی۔ فتوحات سلسلہ بیتا، اتکا اتکا مچ بیتا، ادا سور و چاندی مچ بیتگاں، مال و دولت مچ بیتا۔ مستحقان تقسیم کتگنتی اور پدا وتی گورا ہما رلی ہما کتو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ای ودی کہ بیماری کہ ہستیں، بیماری توکا بھی مرض الموت ہے۔ حضور آخری وقت ہیں، بی بی فاطمہ پریشان ہیں۔ کہتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا، گوشی، ابا جان، من تی طبیعت خراب گنداں۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمان کنتی کہ اے دختر نیک اختر، منی طبیعت وشیں، فکر مند مبے۔ ہمے درمیانا آواز کہتی ڈنا، یا اہل بیت النبوة و معدن الرسالة هل ادخل؟ آواز کہتی کہ اے خاندان نبوت، منا اجازت ہے، من بیایاں توکا؟ اے گوں پیغمبر گوما مشغول بیاں۔ حضور چماں پچ کاں، گوشی، شما آوازے نہ اشکو؟ گوشی، بلے۔ شما زانے اے کئے؟ گوشی، مارا معلوم نہیں۔ گوشی، ایشیا بگو بلے کئیتی، اے موت ءِ فرشتہ ایں، ملک الموت ایں، بگوشی کہ کئیتی۔ اجازت رسی کئیتی، واجہ سرینا اوشتی۔ حضور جست کنتے، اجئت زائرا ام قابضا؟ اجئت زائرا ام قابضا؟ اے ملک الموت، تو منی گندگا اتکگے یا منی برگا اتکگے؟ اجئت زائرا ام قابضا؟ ملک الموت جواب دا، جئت لأقبض روحك إن أذنت لي وإلا زرتك۔ ما اتکگوں، اگر تو اجازت دے من تی روحا را قبض کناں، اور اگر اجازت نہ دیے ترا گندک کناں واپس رواں۔ نبیانی روح قبض کنگ نبی داں کہ نبی وت فرشتے آرا اجازت مداں۔ چنانچہ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام روح قبض کنگا وقتی کہ ملک الموت کئے، حضرت موسیٰ پجا نیاریتی۔ حضرت موسیٰ علیہ السلام جست کنتی کہ تو چیا اتکگے؟ گوشی، تئی برگا اتکوں، ککریتی یک شاماتے۔ منی برگا اتکگے؟ حضرت موسیٰ شامات۔ یک مشتی گوما اسرائیلی کشت، بنی اسرائیلی قبطی کشتی، فرعونی۔ یکی شاماتے گوما ملک الموت یک چم ٹپت۔ ملک الموت شو برزا، گوشی، تئی نبی موت نہ لوٹی، تو منا دیم داتا کہ برو روحی قبض کن۔ اے منی اہل۔ گوشی، ترا پجا نیارتگی۔ ترا پجا نیارتگی، بیا من تی چم پدا شر کناں، نی پدا برو اجازت بگر۔ بگو ما ملک الموت آں، ہنچو من تی برگا اتکو، ترا ہنچو تی برگا کلی چی؟ وتی تعارف بکنائیں کہ من کیاں، کئی قاصداں، چیا ما اتکو۔ تو عزیزان محترم، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ جبریل امین کجیں؟ کہ جبریل امین برزائیں، لوٹتی ات۔ جبریل تو چے گوشے؟ گوشے اللہ تبارک و تعالی گوں تی فرشتیانی گوما انتظار ایں تئیگا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ منا روگا ہچ اعتراض نیستے، لیکن من وتی پشپدا یک گنہگاری امتی داراں، تاکہ امتانی طرفا چہ منارا تسلی نبی، منارا یقین نبی، من چہ پیما اشاں یلا دات کناں۔ جبریل امین رو خداوند ذوالجلال گورا رسول اللہ پیغام بارت، جواب کاری کہ اے اللہ فرمائنی ترا سلام کتا، خدایا کہ فکر مکاں، امتانی بارہ فکر مکاں۔ ہر امتی تئی کہ وتی موتا چہ سالے پیسر توبہ بکنتی، ما آئیارا بخشاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو اے جبریل، راستے کہ سالے پیسر کسی توبہ بکن خدائے بخشی، بلے منی دلارا انگا تسلی نہیں، کئے زانتے کہ من سالے پیسر، من سالے رند مراں، من توبہ بکناں مزنی مدتی۔ جبریل پدا واپس رو، پدا واپس کئے، گوشی اللہ فرمائنی کہ یک ماہ پیسر توبہ بکن منی بخشاں موتا چی۔ حضور فرمائنی تے کہ منارا انگا کہ استی سکون نرستا، کسی بزاں من ماہی رند مراں وت شر بی، آ چیز زاں کہ من کدی مراں۔ پدا رو، پدا واپس کئے، گوشی اگر ہفتگی چہ وتی موتا پیسر توبہ بکن منی اللہ بخشاں۔ لیکن رسول اللہ انگا تسلی نبی۔ جبریل پدا رو اور پدا کہتی، گوشی اگر شپے روچی پیسرا چہ وتی موتیگا توبہ بکنتی، اللہ فرمائنی منی بخشاں۔ لیکن رسول اللہ انگا سکون نہیں۔ جبریل رو پدا کہ گوشی سکراتا چہ پیسر اگر توبہ بکن ہم بخشانی۔ سکرات کہ شروع بی گڑا منی نہ بخشاں۔ نی حضورا اجازت دا فرشتیارا کہ تو روحا منی قبض بکن۔ پسینہ ہید پیشانی مبارکہ شروع بیتا۔ رسول اللہ پیشانی مبارک ہید شروع بیتا۔ روح درائگ وقت سختی شروع بی۔ سردیں آپ نزدیکا لوٹائیں تے، دست سردیں آپانی توکا کتا، پیشانی مشتے، ان للموت سکرات، موتارا مزنیں بیہوشی گونا۔ اے اللہ، من محمد ہر ڈولے برداشت کناں، لیکن منی امت سکرات آسان بکن۔ رب خفف علی امتی، رب خفف علی امتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ لوگیں، چونکہ ساہ درائگ وقت مردم تکلیف بیتی، دلبادی وپت نکاں۔ بی بی عائشہ را گوشتے کہ منارا چست بکاں، وتی سینہ گوما من اتکا بدے۔ حضور اتکا داتا بی بی عائشہ گوما، لیکن حضور چہرہ انور چارگ نبی، رسول اللہ تکلیف چارگ نبی۔ بی بی فاطمہ چاریتی پریشان بیتی، گوشی ابا جان تو وتی فاطمہ را یل دیگا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خفیہ یہ گوشا خبر کو کہ نی من شمارا یل دیگایاں۔ بی بی فاطمہ پریشان بی، پدا دومی برا گوشتی، اے فاطمہ تو زیادہ روچ تک منی غمانا برداشت نہ کنے۔ منی خاندان توکا درستاں چہ پیسر تو دنیا ء یلہ دے، منی گوما کائے ملاقات کنے۔ نی بی بی فاطمہ خوش بی۔ عزیزان محترم، وقتی کہ روح مبارک رسول اللہ صلی اللہ علیہ وسلم سینہ ء کہت رسی، رسول وتی امتانا یک وصیتے کنتے۔ الصلاة وما ملكت أيمانكم۔ اے منی امتاں، من شمارا یلہ دیگایاں، روگایاں، ہر شریں امتی بایدے کہ وتی نبی وصیتا قبول بکن۔ منی وصیت آخری شمارا ہمیشیں کہ شما ہر ڈولی مصیبتی بگندے، لیکن خدائے فرضیں نمازاں یلو مدے۔ الصلاة وما ملكت أيمانكم، اور ہرچی کہ شمے زیر دستاں، شمے ماتحتاں، شمے غلاماں، شمے مولداں، یا شمے ملازماں، یا شمے فرم توکا شمے دستا کا چیرا کارایاں، اشانی گوما حسن سلوک بکنے، سختی مکنے۔ الصلاة وما ملكت أيمانكم۔ عزیزان محترم، نیکیں چک ہمائیں کہ وتی پت ء آخری وصیت ء پورا کن، وتی پت ء زبان ء پورا کن۔ اور شریں نیکیں امت ہما ایں کہ وتی نبی آخری وصیت سرا عمل کنتیں۔ بدنصیباں ہما امتی کہ رسول اللہ نصیحت سرا عمل نہ کنا۔ واجہ دگہ چما چی ہچ نہ لوٹتا، صرف ہمے لوٹتگے کہ شما دا آخر دم تک نماز یلو مدے۔ الصلاة وما ملکت ایمانکم۔ مردیں آدم بھی نماز بواننت، جنیں آدم بھی نماز بواننت۔ نماز توکا سہولت داتا شریعتا کہ اگر شما بیمار ئے، اگر آپ دزماز گت نہ کنے، آپ شمے بیماری واسطہ شر نہ، فرمائنی کہ شما تیمم بگرے۔ اور اگر شما اوشتات کائی نماز ونت نہ کنے، نند کائی نماز بوانے۔ اگر نند کائی نماز ونت نہ کنے، پہ اشارہ گوما لیٹ کائی، لیٹتگیں حالتا نماز بوانے۔ لیکن نمازا را یلو مدیتا۔ مردیں آدما شما اگر مسیتا شت نہ کنے، بیمار تا، لوگا نماز بوانے، لیکن خبردار نمازا را قضا مکنے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری وصیتیں کہ نماز پابندی بکنے۔ ہر مردمے کہ نماز وانیت قیامت روچ حضور فرمائنی منی گوما حشر بی آئیے، اور کسے کہ نماز نہ وانی آ فرعون و ہامان گوما اوشتیتی۔ عزیزان محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم روح مبارکی ودی کہ پرواز کنتیں۔ حالتا تو بچار عاشقان رسول، پروانہ شمع رسالت، شما حالتا را زانت نہ کنے کہ چی حال بیتا اشانی وقتی دوئیں جہان سردار شو۔ حضرت عمر فاروق پیمیں عقل مند، دانا، مدبر، عشق رسول قدر سینے توکا وقتی حالا گپت کہ رسول اللہ وفات کتا، گنوک بی، مغز چپی بی، دماغی شو، زہمارا دستے کو دروازگے دپا اوشتات۔ نہ مرتا رسول اللہ، اگر کسی بگوشی مرتا من دو کپ کناں دور دیانی۔ معراج شتا پدا واپس کہتی۔ گنوک بی، حضرت عمر گنوک بی، محبت رسول دیوانہ بی۔ صدمہ ہمینچو سخت کہ آئی دماغ چپی بی۔ عمر ڈولیں مردمی دماغ چپی بی، محبت آ چے۔ دگہ یک جنین آدمی ءَ را حال رسے کہ رسول اللہ وفات بیتا، جنین ءَ وتی نبی ءَ را گوما مزنیں دوستی یے بیتا، مزنیں محبتی بیتا، مردین ءَ چہ پدا تر نہ بیتگاں جنین آدم۔ حال رسے کہ واجہ انتقال فرمائتا، دل ہما ساعتا چپی بی، کپت، ہارٹ فیل بی شو، روح پرواز کو۔ دگہ یک مردین آدمی ءَ را کشار ءَ وتیگا اوشتاتا آپ دیگا، چکا ات گو ابا، سہی ئے، واجہ ہمارا یل دا۔ اے ہما ساعتا دستا چست کن، گوشی، اے اللہ، منی دوئیں چماں کور بکن، اگر دنیا ءِ توکا من محمد ءَ نہ گنداں، من ہچ چیز ءَ مہ گنداتاں۔ عاشق بیتگاں۔ حضرت عثمان غنی نشتگ ات، گوہری تپاں گوشے زانگ ءَ، ہنچو بی گوشے زانگ فالج ءَ جت، اوشتاتی نہ کو۔ یک عجیب کیفیتے۔ اور بی بی فاطمہ گوشی، صبت علی مصائب لو انہا، صبت علی مصائب لو انہا صبت علی الایام صرن لیالیا۔ گوشی، مرچی منی فاطمہ سرا مصیبتانی، غمانی ہما کوہ منی سرا کپتا پرشتگاں کہ اگر نیم روچا روچ سرا اے غم بکپاں، ہما روچ بی تہار و سیاہیں شپ بنیتے۔ صبت علی مصائب لو انہا، صبت علی مصائب لو انہا صبت علی الایام صرن لیالیا۔ اور بی بی عائشہ صدیقہ گوشی، او امت محمد، اے کئی روگے مرچی؟ یا من آثر الحصیر علی السریر۔ اے واجہ، تو وتی سجہیں زندگی پہ تگردانی سرا گوازینت، کدی تحت سرا نہ وپتے۔ زبریں مچے پیشانی تگردانی سرا برہنگیں پشتے گوما تو واب کتا بیتا۔ اے وھدی کہ پاد اتکا نشتگے، ہمے نشان دا دو دو سے سے کلاکا تئی پشت مبارکا تگردانی پش کپتگاں۔ یا من خرج من الدنیا ولم یشبع بطنه من خبز الشعیر۔ اے واجہ، تو دنیا ءِ روچ پورا کتاں گوستے، لیکن یک روچی ہم جویں نان بی انچو ترا نصیب نبی کہ تئی لاپ سیر بی بی۔ گندم ءِ نان و مزنیں ہبرے، جویں نگن بی ترا را یک بیلیا انچو نصیب نبی کہ تو سیر بہ بے برے۔ یا من خرج من الدنیا ولم یشبع بطنه من خبز الشعیر۔ عزیزان محترم، حضرت ابوبکر صدیق نوں در ڈنا شتگا، صحبا اجازت گتا شتگا، سمجھتے کہ واجہ مرچی وشیں، وتی دومی جنین لوگا شتگت۔ ہمودا یکے قاصدے اتک و گوشی، ابوبکر تو وتی واجہ وش کتا شتگے، بلے واجہ ترا یلہ دا۔ صدیق اکبر چم ارس ریچانا پیداگیں، لیکن ہمت دور نہ داتا۔ اتک حضرت عمر دروازگے دپا اوشتاتا، یلہ داتی، آئی را حجرہ توکا پترت۔ بی بی عائشہ لوگیں، واجہ را اسپیتیں چادرے پر داتگتے۔ اتک چادرا را دیر کتے، وقتی چارتے نی ارساں ابوبکرے گا کئے داریتے۔ پیشانی رسول اللہ گا ابوبکر بوسہ دیگیں۔ حضورا را بوسہ دیگیں، میت بوسہ دیگ جائزیں۔ ابوبکر واجہ را بوسہ داتا۔ گوشی یک انسانے آرا اللہ دوبرا موت نہ دنتیں۔ ہر یک انسانے سرا موت یک برے کئیتیں۔ ہما موتے کہ منی واجہ تئی سرا مقدر بیتا، ہما موت ہمشیں اتکا، تو مارا یلہ دا۔ چادرا پدا پر دنتی ڈنا درکئے، عمرا را گوشی، عمر، اے عمر کہ استیں واجہ مارا یل داتا، گنوکی ء یلو بدے، لیکن عمر گوش نداری۔ مردم درو حضرت عمر گورا مچنت۔ حضرت ابوبکر صدیق گوشی، بیائے تا منی گورا، عمر آرا بلے منبر سرا رسول گا سر کپی۔ گوشی، من کان یعبد محمدا فإن محمدا قد مات، ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ حضرت ابوبکر صدیق ء گو کہ ہر کسی آ انچو مدت تک اگر محمد ء عبادت کتا، اگر محمد ء پوجا کتا، اگر محمد آرا وتی خدا بنائینتگی، تو آیانا زانگ لوٹی کہ محمد یک ساہدارے، آئی ء یلہ دات مارا شو۔ ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت۔ اگر کسی ء خدا ء عبادت کتا، خدا ء بندگی کتا، کہ خود مارا محمد ء خدا ء کشک پیداشتا بیتا، گڑا خدا زندگیں اور آئی ء را موت نیتیں۔ قرآن آیت نی ونتی، وما محمد الا رسول افإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ اللہ فرمائنیتی، وما محمد الا رسول، محمد منی یک رسولے، اور اے ڈولیں رسول پیسرا بھی باز اتکا پدا شتگن۔ محمد کہ استی یک رسولے، قد خلت من قبله الرسل، آیا چہ پیسر بازی رسولے اتکا پدا شتگاں، یک رسولے زندگ نے۔ افإن مات، اگر اے محمد کہ استی منی اشیارا طبعی موت بیتیں، وتی موتا وفات بی بی، او قتل، یا کہ اے میدان جنگ توکا شہید بی بی، انقلبتم علی اعقابکم، گڑا شما چی دین یل دیتا پدا واپس برگشتا بہ رویتا؟ اے و ساہدارے مرچی نہ باندا دنیا ہا چہ رو، گڑا شما دین یل دیتا؟ اگر شما اے ڈولا کنیتا تو خدا ہا نقصان نرسی، وتارا نقصان دیتا۔ دراصل اے آیت نازل بیتگا غزوہ احد موقعا کہ دشمنا مشہور کنائینتگا کہ رسول اللہ شہید بیتا، صحابہ جنگ یلہ دات، بددل بیتا اور حضور دندان مبارک بھی شہید بی، حضور را زخم بھی لگے، حضور چہ سواری آ چہ بنا ہم کپیتے۔ نی چوشیں موقع سرا اللہ ء آیت نازل کو کہ رسول اللہ ساہدار، یک روچے آخر آئی را موت کئے، گڑا شما بس اسلام یل دیتا۔ صحابہ گوشا کہ اے آیت کہ ابوبکر صدیق ء ونت، گوشے زانا ہنچو مارا معلوم بی کہ خدایا مرچیگیں روچے واسطہ نازل کتا۔ مئے دل توکا ہمت اتک، مئے دل توکا سکون اتک، مئے دل توکا قرار اتک۔ رندا دو سے روچا رند حضرت عمر، یک روچے رند حضرت عمر ء را بھی سکون اتک۔ گوشی، لولا ابو بکر لہلک عمر، اگر ابو بکر مہ بیتیں تے مرچی ما من عمر تباہ بیتگے تو۔ تو عزیز محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی چہ پیما گوستا، اے شپا کہ واجہ آخری شپ بیتیں دنیا ء، تو واجہ لوگا چراغ توکا تیل نبی کہ چراغ تیل، چراغ روک بکنا، لوگ تہار بی، تیل نبی۔ اور واجہ زرہ مبارک کہ استے یک یہودی گورا رہن بیتیں۔ دعا محمد قبول بیتا کہ منی روچ پہ مسکینی بگوزاں اور من دنیا ہا چہ در بیایاں، بہ مسکینی حالتا در بیایاں اور قیامت روچا من مسکینانی جماعت توکا شامل بکاں۔ تو مارا وتی مسکینی سرا فخر کنگ لوٹی۔ مارا وتی غریبی سرا فخر کنگ لوٹی، پریشان نہ بئیگ لوٹی، پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت روچا مئے غریبانی گوما ہمراہ بیتے۔ عزیزان محترم، ہر کسا وتی مال مبارک، مارا رسول اللہ مبارک۔ تو بہرحال، من وتی مات و گہارانا، وتی چکانا، وتی عزیزانا اے نصیحت کناں کہ آ وتی نبی ءِ وصیت ءِ سرا عمل بکناں کہ آخری وصیت مئے گوں شمئے نبی، اگر ما لوٹیں کہ نبی قبر ءِ توکا از ما راضی بہ بی، رسول اللہ قبر ءِ توکا آئی چم سرد بہ با مارا چے، آ مئے واسطہ دعائے خیر بکنتیں، تو مارا بایدیں کہ وتی رسول ءِ آخری وصیت ءَ را کہ نماز ءِ پابندی ایں، ایشی ءَ پابندی ءِ گوما آخر دم تک بوانیں۔ ہر ڈولیں مشکلاتے بیتی، ہر ڈولیں پریشانی بیتی، لیکن وتی واجہ ءِ وصیت ءِ سرا مارا عمل کنگ لوٹی، جنین اور مردین آنا۔ ایشی ءِ توکا چی فائدہ؟ انشاءاللہ 40 روچ نماز ءِ وانگا چے نمازی ءَ را وت محسوس بیتے کہ منی توکا چے تبدیلی پیدا بیتا۔ ایشی کہ پابندی ءِ گوما نماز بوانیت۔ ہر شریں چکے وتی پت ءِ وصیت سرا عمل کن، ہر یک شریں امتی وتی نبی ءِ وصیت سرا عمل کنت۔ آخری وقت ءَ مردم وتی پتارا، وتی نبیارا، وتی بزرگانا، آیانی روحارا سکون رسینگ ءِ کوشش کنت۔ لوگ مئے گوں شمئے جنت ءِ نمونہ بینت۔ وت ہم نماز بوانے، وتی چکانا بھی نماز ءِ تلقین بکنے، دین ءِ احکام نمازانا بھی بسکے اور تعلیم بگرے، اور وتی لوگ ءِ واجہ ءِ احترام اور ادب بکنیں اور آئی ءِ ہبراں چہ در مبیں۔ انشاءاللہ خداوند ذوالجلال مئے سرا راضی بیتیں، دنیا ءَ ہم ما خوشنود و خوشحال بیں اور ما قیامت ءَ ہم انشاءاللہ خوشنود و خوشحال بیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا احکامات اسلامی ءِ سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ اللہ تعالی مئے گوں شمئے گناہانا معاف بکنتیں۔ اللہ تبارک و تعالی اے لوگ ءِ توک ءِ تمامیں چکانا خیر و برکت نصیب بکا۔ اللہ تبارک و تعالی ہر قسم بیماری آ چہ ایشانا محفوظ بداری۔ اللہ تبارک و تعالی مئے گوں شمئے دلانی توکا محبت رسول پیدا بکاں، محبت اسلام پیدا بکاں، تقوی ءَ چہ مئے چہرہ، مئے سینہ ءَ را روشن بکنتیں اور مئے زندگی بہ اسلام بگوزی اور مئے خاتمہ بہ ایمان اور بہ اسلام ببیتیں۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا يوم القيامة، إنك على كل شيء قدير. اے اللہ، مئے گناہانا معاف کن۔ آمین۔ اے اللہ، مئے غلطیانا معاف کن۔ آمین۔ اے اللہ، مئے قصورانا معاف بکن۔ آمین۔ خداوندا، آ کجا انسانے کہ دنیا ءِ توکا بے گناہیں؟ انسان گناہانی لوگیں۔ اے اللہ، تو غفور الرحیم ئے، مئے گناہاں درگزر بکن۔ آمین۔ پروردگار ذوالجلال، اے اللہ، آئندہ واسطہ مارا توفیق اور ہمت بدے کہ ما ہر قسم معصیت اور گناہاں چہ وتی نفسارا دور بداریں۔ آمین۔ خداوندا، مئے چکانی توکا برکت بدے، آمین۔ مئے اولادانی توکا برکت بدے، آمین۔ اشانا دین محبت نصیب بکن۔ آمین۔ اے اللہ، مئے رزق توکا برکت بدے۔ آمین۔ اے پروردگار ذوالجلال، اے اللہ، مارا وتی عبادت ءِ شوق نصیب بکن۔ آمین۔ اے اللہ، اے اللہ، نماز پنجگانہ ہر شخص ءَ را وانگ ءِ توفیق بدے۔ آمین۔ اے اللہ، مرچی تک کہ کوتاہی بیتا مئے مارا چی، خدایا مارا معاف بکن۔ آمین۔ اے اللہ، مارا نماز کہ مئے رسول ءِ چمانی انڈال سرد کنوکیں، خدایا مارا توفیق بدے کہ ما وتی نبی ءِ چم ءِ انڈالاں سرد بکنیں۔ آمین۔ پروردگار ذوالجلال، تنگ دستانا خوشحال بکن، آمین۔ خوشحالانا دیندار بکن، آمین۔ بے روزگارانا روزگار حلال نصیب بکن، آمین۔ بیمارانا شفاء کاملہ نصیب بکن، آمین۔ بے اولادانا صالحیں اولاد بدے۔ آمین۔ اے اللہ، اے پروردگار، دانکہ ما زندگیں، کتاب و سنت سرا عمل کنگ ءِ مارا توفیق بدے، آمین۔ اور ہر ودی کہ چرے جہان ءَ چہ تو مارا چست کنے، بہ نور ایمان چست بکن۔ وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك. لا إله إلا الله. بہترین امت ہو، تم حضرت عیسیٰ کی امت نہیں ہو، تم حضرت موسیٰ کی امت نہیں ہو، تم ایک ایسے نبی کی امت ہو جو امام الانبیاء ہیں، تم ایک ایسے نبی کی امت ہو جو خاتم الانبیاء ہیں، تم ایک ایسے نبی کی امت ہو کہ جس کے بعد دنیا میں کوئی نبی نہیں آنے کا۔ اور جو کام نبوت کا ہے وہ پورا امت محمدیہ کے سپرد کر دیا گیا ہے۔ عزیزان محترم، تمہاری ذمہ داری سب سے بڑھ کر ہے۔ تم خدا کے پولیس ہو۔ پولیس کا کام ہے دنیا میں امن قائم کرنا، منکرات اور فواحش سے روکنا، فضولیات سے روکنا۔ پولیس خود دھوپ پہ کھڑا ہوتا ہے، مگر ٹریفک کو برابر چلاتا ہے کہ کہیں ایکسیڈنٹ نہ ہو جائے، خود دھوپ پر کھڑا ہے۔ مسلمان خدا کا سپاہی ہے، خود تکلیف برداشت کرے مگر دنیا انسانیت کو راحت پہنچائے۔ خود تکلیف برداشت کرے، دنیا میں راحت کے لیے مسلمان نہیں آیا ہے۔ خود تکلیفیں اٹھاؤ، محنت اٹھا کرو۔ یہ دیکھتے نہیں ہو کہ ایک نمونہ آپ کو تبلیغی جماعت میں ملتی ہے کہ جب سفر پہ نکلتے ہیں تو وہ اس کا بوجھ اپنے سر پہ رکھتا ہے، وہ اس کا بسترا اپنے اوپر رکھتا ہے۔ تکلیفیں اٹھانے کی مشق کی جا رہی ہے۔ خود تکلیفیں برداشت کرو، دوسروں کو راحت پہنچاؤ۔ یہ اصول ہے مسلمان کا۔ یہ نہیں کہ خود غرض بن جائے مسلمان، کہ دوسروں کے منہ کا نوالا بھی چھین کے خود کھائے۔ خود غرضی اسلام نے تعلیم نہیں دیا۔ یرموک کی لڑائی کا واقعہ ہے، تین زخمی، زخمی ہو کر کے میدان میں گر گئے، زخم کھا کے گر جاتے ہیں۔ ایک صحابی کے کاندھے پہ مشکیزہ ہے پانی کا، زخمیوں کو پانی پلانے کے لیے۔ اس نے دیکھا میرا بھائی پڑا ہوا ہے، زخمی ہے، فوراً اپنے بھائی کے پاس آیا، اس کے سر کو اٹھایا، پیالہ پانی کا لے کر اس کے منہ تک پہنچایا۔ ایک تو لڑائی میں کتنی اس نے محنت کی ہے، اور پھر اب زخمی ہو کے خون بہت نکل چکا ہے، پیاس کی شدت ہے۔ جب اس کے ہونٹ پہ تک پیالہ آ گیا تو دوسرا زخمی جو قریب پڑا تھا، اس نے کہا، العطش، العطش، میں بھی پیاسا ہوں۔ جب اس نے کہا، میں بھی پیاسا ہوں، تو اس کے منہ میں جو نوالا، گویا پیالہ تھا پانی کا، اس نے پانی پینے سے انکار کیا اور کہا، نہیں، پہلے جا کے اس کو پلاؤ، شاید وہ مجھ سے زیادہ پیاسا ہوگا۔ یہ ہے ایثار۔ یہ جذبہ مسلمانوں میں محمد رسول اللہ نے پیدا کیا۔ جب یہ لے کر کے پیالہ دوسرے کے پاس پہنچا، اس کے سر کو اٹھایا، تو تیسرے زخمی نے یہی صدا لگائی، العطش، العطش، میں بھی پیاسا ہوں۔ مقصد یہ تھا کہ اس کو پلانے کے بعد مجھے پلاؤ۔ لیکن اس دوسرے زخمی نے بھی پینے سے انکار کیا، کہا، میں اتنا پیاسا نہیں، جاؤ پہلے اس کو پلاؤ، شاید وہ مجھ سے زیادہ پیاسا ہے۔ پیالہ ویسے کا ویسا پانی سے بھرا ہوا ہے۔ پھر جب یہ تیسرے کے پاس پہنچا، دیر ہو چکی تھی، پانی پینے سے پہلے پہلے اس کی روح نکل گئی۔ دوسرے کے پاس آیا، وہ بھی اللہ کو پیارے ہو چکے تھے۔ پہلے کے پاس آ گیا، اس کی بھی روح پرواز کر چکی تھی۔ پانی ویسے کا ویسا پیالہ بھرا ہوا تھا، لیکن تینوں نے ایثار و قربانی کر کے پانی نہیں پیا، یہاں تک کہ خدا سے جا ملے۔ یہ تھا جذبہ مسلمانوں میں۔ مسلمان اپنے کو تکلیف میں ڈالے، اپنے بھائی کو راحت پہنچائے۔ ہم نے ان اصولوں کو چھوڑا، ہم نے اسلام کو بدنام کیا۔ ہم ننگے اسلام ہیں۔ ہم نے قرآن کو کوئی پڑھتا نہیں، قرآن کو کوئی نہیں پڑھتا۔ یہ غیر مسلم قرآن نہیں پڑھتے، یہ حدیث نہیں دیکھتے، یہ سیرت طیبہ کو نہیں دیکھتے۔ وہ ہمیں اور آپ کو دیکھ کر کے اسلام کے بارے میں رائے قائم کرتے ہیں۔ وہ ہمیں دیکھ کر کے سمجھتے ہیں کہ اسلام یہ مذہب ہے۔ ہمارا اٹھنا بیٹھنا اگر ان کو وہ صحیح اسلام کے طریقے پر ہوا تو ممکن نہیں کہ کوئی قوم اسلام کے اصولوں کو قبول نہ کرے۔ مگر ہم نے ایسا نمونہ اسلام کا پیش کیا ہے جو وہ کہتے ہیں کہ ان سے تو ہم بہتر ہیں۔ جھوٹ ہم بولتے ہیں، خیانت ہم کرتے ہیں، شرابیں ہم پیتے ہیں، جوا ہم کھیلتے ہیں، فسق و فجور کا بازار ہم نے گرم کر رکھا ہے، ایک دوسرے کا گلا ہم کاٹتے ہیں۔ تو دوسرے اقوام ہمیں دیکھ کر کے یہی کہیں گے، بھائی، ان سے تو ہم اچھے ہیں۔ تو عزیز محترم، ہم نے اسلام کو بدنام کیا۔ بات یہ ہے کہ دراصل ہم نے ہر چیز کا ایک طریقہ ہوتا ہے۔ تو یہ جماعت اللہ کے فضل و کرم سے کچھ دنوں کے لیے کیوں لوگوں کو باہر نکالتی ہے؟ 4 مہینے کے لیے، 3 مہینے کے لیے کیوں نکالتی ہے؟ کہ اس ماحول سے نکال کر کے اپنا ایک ماحول بناتے ہیں، اپنا ایک ماحول بناتے ہیں کہ ہم آپس میں مل کر ان سنتوں کو زندہ کریں جو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کے تھے۔ ہم اس طریقے پہ چلیں جو کسی زمانے میں صحابہ چلا کرتے تھے، کیونکہ ہمارا اپنا ماحول ہوگا، ہم اپنے طریقے پہ کھائیں گے، اپنے طریقے پہ پیئیں گے، اپنے طریقے پہ سوئیں گے، اپنے طریقے پہ اٹھیں گے۔ تو میرے محترم بزرگوں، دیکھا گیا ہے تجربے سے کہ ایسے ایسے لوگ تبلیغ میں جانے کی وجہ سے ان کی زندگی بدل گئی ہے۔ تو عزیز محترم، اسلام ایک عملی مذہب ہے۔ اسلام خود فقط اپنی فکر کے لیے نہیں کہتا کہ تم فقط اپنی فکر کرو، بلکہ پورے عالم کے فکر تمہارے سر پر رکھ دیا گیا ہے۔ پورے عالم کی ذمہ داری امت محمدیہ پر دی گئی ہے۔ فرماتے ہیں، کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ کنتم خیر امۃ، تم بہترین امت ہو۔ طبیعت ہماری خوش ہو گئی، سبحان اللہ، کیسا اچھا لقب ملا، خیر الامم بن گئے۔ حدیث میں آتا ہے، جنت میں کسی نبی کی امت اس وقت تک قدم نہیں رکھے، امت سب سے پہلے داخل نہ ہو۔ اعزاز تو بڑا ملا ہے، درجہ تو بڑا ملا ہے، خیر الامم کا لقب ملا ہے، لیکن یاد رکھنا، یہاں یہ بات نہیں چلتی کہ پدرم سلطان بود۔ یہ اگر ہمارے آباء و اجداد نے، اگر صحابہ کرام نے، اگر تابعین عظام نے، اگر جو کچھ دین کی خدمت کی ہے تو انہوں نے اپنے لیے کی ہے۔ ہم اگر کچھ کریں گے اپنے لیے تو کام آئے گا، اگر نہیں کریں گے تو ان کے عمل سے ہمیں کچھ نہیں ملے گا۔ تلک امۃ قد خلت لہا ما کسبت ولکم ما کسبتم۔ وہ ایک جماعت تھی جو گزر گئی، انہوں نے جو کچھ کیا اپنے لیے کیا، تم اپنے لیے کرو گے، اگر تم نے کچھ اپنے لیے نہیں کیا تو تمہیں پچھتانا پڑے گا۔ یہ خیر الامم کا لقب تمہیں کیوں دیا گیا؟ کچھ کام تمہارے ذمے لگا دیا گیا، اگر اس کام کو کرو گے تو تم خیر الامم ہو، اگر اس کام کو نہیں کرو گے تو بھائی ایسے ہی انعام نہیں ملے گا۔ وہ کون سا کام؟ کنتم خیر امۃ اخرجت للناس، جو میں نے کہا تھا اس لفظ کو دیکھو، اخرجت للناس، تم کو لوگوں کی خدمت کے لیے بھیجا گیا ہے۔ اخرجت، یہ امت بھیجی گئی ہے، نکالی گئی ہے، دنیا میں لائی گئی ہے، کس کے لیے؟ للناس۔ لام جو ہے وہ نفع کے لیے ہے، لوگوں کو نفع پہنچانے کے لیے تم کو دنیا میں بھیجا گیا ہے۔ اور سب سے بڑا خیر خواہ کسی انسان کا وہی ہے جو اسے جہنم سے بچانے کی کوشش کرے۔ سب سے بڑا خیر خواہ وہی ہے انسانیت کا کہ اسے آخرت کے عذاب سے بچائے۔ تو عزیز، اخرجت للناس، شفقت اور رحمت کا جذبہ لے کر کے جاؤ۔ کسی انسان کو کتنا ہی گناہ میں وہ ڈوبا ہوا ہے، اسے حقارت کی نظر سے مت دیکھو، اس کا احترام کرو۔ جو عمل وہ گندا کرتا ہے، عمل کو برا سمجھو، مگر اس کو برا مت سمجھو۔ اگر قرآن پاک کے ایک ورق جو قرآن سے پھٹ گیا ہے اور ہوا نے اس کو جا کے گندے نالے میں گرا دیا ہے، تو کیا تم اس قرآن کے ورق کی بے حرمتی کرو گے کہ گندے نالے میں گرا ہے؟ نہیں، اس کا احترام تمہیں کرنا پڑے گا۔ نکالو جو گندگی ہے وہ صاف کرو، اسے صاف کر کے اسے خوشبو دے کے عزت اور احترام کے مقام پر رکھ دو۔ اسی طریقے پر ایک مسلمان کے اندر اگر کوئی خرابی موجود ہے، اس سے نفرت مت کرو، اسے، اس کی خرابی کو دور کرنے کی کوشش کرو، اسے صحیح راستے پر لاؤ، اس سے پیار و محبت کرو، اور نفرت کا سوال ہی پیدا نہیں ہوتا۔ آج جو تم مسجد میں آ کر نماز پڑھتے ہو، کل کی تمہیں معلوم نہیں کہ کل تمہارا انجام کیا ہوگا۔ کہیں ایسے، بہت سے ایسے واقعات ہوئے ہیں کہ انسان عمل کرتا ہے، جنت کے قریب پہنچتا ہے، ایک بالش برابر جنت قریب رہ جاتا ہے، اتنے میں اس کی زندگی پلٹ جاتی ہے، گناہوں کی طرف وہ آتا ہے، یہاں تک کہ موت اس کی جہنم میں اس کو لے جا کے پہنچا دیتی ہے۔ اور ایک ایسا شخص ہے جو پوری زندگی میں گناہ کرتا ہے، جہنم کے قریب پہنچ گیا ہے، اگر مر جائے تو جہنم چلا جائے، ایک بالش برابر جہنم رہ گیا ہے، لیکن اچانک اس کی زندگی بدل جاتی ہے، اس کا دل بدل جاتا ہے، وہ اللہ کی طرف رجوع کرتا ہے اور اس کی آخری زندگی خدا کی یاد میں اس طرح گزرتی ہے کہ موت ایمان پہ ہوتا ہے اور جنت میں داخلہ ہوتا ہے۔ تو کل کی تو کسی کو خبر نہیں، اس لیے کوئی کیوں گھمنڈ کرے کہ میں اس سے اچھا ہوں، میں اس سے بہتر ہوں، کیونکہ اپنی عاقبت کی تو کسی کو علم نہیں۔ تو اس لیے میرے محترم بزرگوں اور دوستوں، اللہ تبارک و تعالیٰ سے دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ سارے مسلمانوں کو دین کی اس خدمت کے ادا کرنے کی توفیق عطا فرمائے، اور جو کچھ کوتاہیاں آج تک ہو چکی ہیں، اللہ تعالیٰ ہمیں معاف فرما دے، اور اللہ تبارک و تعالیٰ ہم سے وہ کام دین کا لے کہ جو اللہ تعالیٰ ہم سے راضی ہو جائے۔ اللہ تبارک و تعالیٰ ہماری کمزوریوں کو معاف فرما دے، ہمارے قصور کو معاف فرما دے، ہماری غلطیوں کو معاف فرما دے۔ اب ہمارے بعض ساتھی جو ہیں بیچارے، وہ تشکیل جماعت کی کرنا چاہتے ہیں، اس لیے آپ حضرات سکون کے ساتھ ان کی باتیں سنیں۔ اور جماعت رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير۔ اے اللہ، ہماری گناہوں کو معاف فرما۔ اے اللہ، ہماری غلطیوں کو معاف فرما۔ الہ العالمین، اپنی رحمت سے اے اللہ، ہماری ساری لغزشوں کو اے اللہ درگزر فرما۔ پروردگار ذوالجلال، ہم نے جو کچھ غلطیاں کی ہیں، اس پہ ہم نادم اور شرمندہ ہیں۔ ہماری ندامت اور شرمندگی کو قبول فرما۔ الہ العالمین، ہم نے تیرے احکامات پر عمل کرنے سے کوتاہیاں کی ہیں۔ اے اللہ، ہم نے تیرے دین کو پہنچانے میں کوتاہیاں کی ہیں۔ خداوندا، ہماری کوتاہیوں کو معاف فرما دے۔ اے پروردگار ذوالجلال، ہم سے وہ معاملہ کر جس کا تو لائق ہے، اور وہ معاملہ ہم سے نہ کر جس کے ہم لائق ہیں۔ پروردگار ذوالجلال، اے اللہ، اپنے حبیب پاک کی سچی محبت ہمیں عطا فرما۔ اے اللہ، صحابہ کرام کے نقش قدم پر چلنے کی ہمیں توفیق عطا فرما۔ حضور کے سنتوں کو زندہ کرنے کی ہمیں توفیق عطا فرما۔ اے اللہ، مسلمانوں پہ ایک نازک وقت آ گیا ہے۔ خدایا، اس آزمائش سے مسلمانوں کو سلامتی کے ساتھ پار لگا دے۔ اے اللہ، اے پروردگار ذوالجلال، الہ العالمین، اے اللہ، اے اللہ، ہمیں اپنی نظر رحمت سے نواز۔ اے اللہ، ہمیں ہر قسم کی مصیبت اور پریشانیوں سے نجات دے۔ اے اللہ، جو تنگ دست ہیں انہیں خوشحال بنا دے، جو خوشحال ہیں انہیں دیندار بنا دے۔ اے اللہ، اے پروردگار ذوالجلال، ہمارے قلوب کو دین کی طرف مائل فرما۔ اے اللہ، دین کی محبت ہمارے قلوب میں پیدا فرما۔ اے اللہ، جو مقروض ہیں انہیں قرض کے بوجھ سے آزاد کر دے، جو بیمار ہیں انہیں شفاء کاملہ عطا فرما۔ اے اللہ، اے اللہ، ہمیں دین پہ چلنے کی توفیق عطا فرما۔ الہ العالمین، ہمارے قلوب میں ایک دوسرے کے لیے الفت اور محبت پیدا فرما، اور بغض اور عناد اور حسد سے ہمارے دلوں کو اے اللہ پاک و صاف کر دے۔ اے اللہ، اس علاقے پر اپنی رحمتوں کو نازل فرما، زمینی اور آسمانی آفتوں سے اس ملک کو اور تمام عالم اسلام کو بچا لے۔ اے اللہ، اے اللہ، اے اللہ، عالم اسلام میں اتحاد اور اتفاق پیدا فرما۔ جو عالم اسلام، مسلمانوں کے جو دشمن طاقتیں ہیں، انہیں اے اللہ نیست و نابود کر دے۔ پروردگار ذوالجلال، الہ العالمین، اے رب جلیل، جب تک ہم زندہ رہیں کتاب و سنت پر عمل کی توفیق دے، اور جب اس دنیا سے رخصت ہو جائیں تو کلمہ شہادت ہماری زبان پہ جاری رہے اور